اڄ اسان چانڊئي جي هر ڳالهه رڪارڊ ڪنداسين، جيڪو ٿيندو سڀ ڪجهه رڪارڊ ڪنداسين. گل کڻي ويندو وٺندو سڀ ڪجهه. پنهنجي پرينء کي گل ڏيڻ ٿو وڃي سائين اڄ وڏو خوش آ. چانڊيا خوش آ معنيٰ وڏو خوش آ ها هل وا چانڊئي گل وٺي ڇڏيو وا. ناظرين چانڊيو کي اسان ملائڻ وڃون پيا وا سنڌي ثقافت وارو ڏينهن چئي ٿو مان اجرڪ پارايانس گل ڏيانس هي چانڊيو ويٺو آ اسان مائي ڏي وڃي رهيا آهيون چانڊيا خوش آن جي ها خوش آن خوش آن ها هل ڏسون توکان وٺي ٿي گل نه ٿي وٺي جي ها ڇا چونديس تيز ٻڌا. هاڻي گل ان جي لاء وٺي آيا آهيان وٺندي. وٺندي؟ ها ايڏو پنڌ ڪري آيو آهيان. پنڌ ڪري آيو آهيان. ابا هي چانڊيو ته گل واپس ڪيون ٿو اچي. ابا هي چانڊيو واپس گل کڻي آيو آ هي ڏسو ٿا پرينء ڏو واپس ٿي آيو آ. چانڊيا ڇا ٿيو؟ عمران ڀائي مان ويو هوس ستي پئي هئي پوء مان در تان موٽي آيس. در تان موٽي آئين ستي پئي؟ ها ستي پئي. اڙي پوء چريا هي گل ڇو کڻي آيو ڏئي چئين ٿا نه. هو ڳالهه ذهن تان لهي وئي. ها؟ ذهن تان ڳالهه لهي وئي. ذهن تان ڳالهه لهي وئي هاڻي هي تون ڳوٺ کڻي ويندين؟ نه نه عمران ڀائي مان ڳوٺ ڇو هي توهان کي ڏئي ٿو وڃان. مون کي ڏيندين؟ هاڻي وري گل مون کي ڏيندين پهريون مون کي ڏي ها نه. پهريان مان هن لاء ورتا ها نه. معنيٰ پرين توکي اسان کان پيارو آ. جي جي. ها پيارو آ. جي جي. هاڻي ڳوٺ ٿو وڃي. هاڻي ڳوٺ ٿو وڃي. پوء يار هاڻي مسئلو اهو آ چنڊ مان ان لاء توڏي ان سان اوڏي نه هلي سگهيم. مان هلان ته شايد هو وري وٺن ها توکان گل به ويهارين ها توکي پر صحيح نٿو لڳي نه ڏس مسئلو اهڙو آ. پوء هاڻي ڳوٺ ويندين؟ هاڻي ڳوٺ ٿو وڃان. پوء گل مان کڻان؟ گل تان کڻي. هل تنهنجي هي امانت آ مان گل ۾ رکان ٿو پنهنجي گاڏي ۾ جي منهنجي فون تي ڳالهه ٻولهه ٿي وئي ته پوء مان ڀلا هن کي ڏيان؟ نه نه هاڻي هن کي ناهن ڏيڻا. هن کي ناهن ڏيڻا؟ جي جي. توکي چيو هئائين ته اچجانء گل مان ملندم توسان. ها جي جي چيو هئائين. توکي ڇا چيو هئائين؟ چيائين توهان ايندا ڪراچي پاڻ ملاقات ڪنداسين. اڙي واهه هي ڪراچي اٿئي ڪراچي هتون جا ماڻهو چريا. هل چانڊيا اٿي مان توکي ڇڏي ڏيان اٿي. چانڊيا ويهه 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 هاڻي ويهه سائين ويهه معنيٰ گل تون کڻي ٿو گهمين ها. جي جي. هل صحيح آ چانڊيا مان وري به ڪوشش ڪيان ٿو جي اٿي ٿي نه ته پوء مان فون ڪري چوانس ڀائي تنهنجي امان کي پئي آ. هاڻي نه ڏجو گل. هاڻي نه ڏيان؟ نه نه. دل خراب ٿي وئي آهي. بس هاڻي توهان رکي ڇڏيو. مان رکي ڇڏيان. پهريون وٺي چيان نه ته سمجهه ۾ ڳالهه اچي پئي تنهنجي دل آ هاڻي تون وٺي ان لاء وري رکان مان. بهرحال تنهنجي گاڏي ۾ امانت پئي آ گاڏي به سهڻي ٿي وئي آ يار تنهنجي گلن سان. چنڊيا سچ ٻڌائجان گهڻي آ اتان جي گل سچ ٻڌاء مان ڏٺا پئسا گهڻي ۾ اٿئي؟ گهڻي 100 روپئي ۾ 100 روپئي ۾؟ جي جي. اڇا گل ته يار ڀلا آهن 100 روپئي جي حساب سان ته پر توکي سستا ڏنا اٿئون عاشق سمجهي ڏنا اٿئون ڀلا توکي. هل ٺيڪ آ چانڊيا هاڻي ڳوٺ ويندين؟ جي عمر ۾ هاڻي ڳوٺ ٿو وڃان. هل مان توکي ڇڏي ٿو اچان. چانڊيا معنيٰ جاگيراڻي وارو گانو صحيح اٿئي عاشق آهين ته روئڻ به سک ها نه هلايونس ٿا ڀلا هن کي. عاشق آهين ته روئڻ به سک عاشق آهين ته روئڻ به سک دل ٽٽندئي ننڊ ڦٽندئي ڏک ملندئي. هاڻ تون هتان ويندين ڳوٺ ڪانء وئي پڄندين وري؟ مان شام جو پڄي ويندس. شام جو پڄي ويندين ۽ تقريبن چنڊ تنهنجو گهڻو خرچ ٿي ويو؟ 3000 کن خرچ ٿي ويو. 3000؟ هل هل پاڻ دوست ڀائر به آهيون نه هل ڀلا هي توکي 3000 مان ڏيان پوء مسئلو ته نه آهي نه؟ تنهنجي مهرباني. مان مهرباني نه نه مهرباني ڪانه آهي. اهو تنهنجو خرچ سڻائو ٿيندو جنهن ڏينهن پوء تون مون کي ڏجان ها صحيح آ يا امير ٿي وڃي پوء مون کي ياد ڪجانء ها ائين نه وري مون کي وساري ڇڏين امير ٿي وڃي ته واهه. ٺيڪ آ وا چانڊيا اي تنهنجي منزل اچي وئي ٿي الله توکي خوش رکي ان اجرڪ ٽوپي ۾ ۽ وري زندگي رهي ته ملاقات ٿيندي انشاء الله ٺيڪ آ وا جي جي هلو صحيح آ وا اوڪي اوڪي الله حافظ. يار هي تمام سادو ماڻهو آ الاهي سادو ماڻهو آ هاڻي ويچارو الائي ڪٿان ڪيترو پري کان ڪيئن آيو آ. هاڻي هن کي رستن جي به خبر ناهي پر مان هن کي اهڙي جڳهه تي وٺي آيو آهيان جتان هن کي هڪڙي بس ملندي ڊائريڪٽ هليو ويندو. اوڪي اوڪي الله حافظ. بي وفا شهر آ بابا هي ڪراچي بي وفا هتي ڪنهن کي وفا ڪونه ملندي. چانڊي جي پيل نشاني هل چانڊيا آهي غريب پر ويچاري خرچ الاهي ڪيو هن جي لاء اهو سو روپيو الاهي وڌيڪ هيو ڳالهه سو روپئي جي نه آهي ڳالهه دل جي به آهي هن دل سان اهو ورتو هيو هلو الله حافظ الله خوش رکي سڀني کي.